السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ٹیڑھے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو۔ پھر کریندے ہیں ولاگ شروع۔ اچھا دوستو، ڳالھ ایویں کجھ ایں ولاگ دی سٹوری ہے۔ تے او ڳالھ ایویں، میں ایویں کلہوکیاں خبراں سݨدا کھڑاں، کلہوکیاں ایویں سمے نیوز چلدی کھڑی ہے۔ اے تے ہوندے ڈھیر ݙیہاڑ تھی ڳن، ترائے چار ݙیہاڑ تے تھی ڳن، نیوز چلدی کھڑی ہے فیس بک تے، یوٹیوب تے۔ اچھا، او سݨدے کھڑے ہیں، اوندے نال نال جو بھائی جیڑھی چاچی ڈھولی ہے نا، او جنگل اچ بھا لا ݙتی ہس۔ لا ݙتی ہوسس، میں من گھندا، کوئی ہک میں ٹک ٹاک ہی اوندا ݙٹھے جو جنگل کوں اوندے پروں جنگل کوں بھا لڳی ودی ہئی، او بھا دے ولا ایں سائیڈ نال آپ ٹردی ودی ہئی۔ تے ٹھیک ہے، کوئی لوگ ایویں آہدن جو بیلی جیڑھا اوندے کٹھے سیکورٹی ہا تے اوندے نال جیڑھا بندہ ودا ہا، اونہی جنگل کوں بھا لا ݙتی ہے، چاچی ڈھولی کائنی لائی۔ ایویں پچھے خبراں چلدیاں کھڑن جو بھئی چاچی ڈھولی جنگل کوں بھا کائنی لائی تے نال جیڑھا اوندے کٹھے بندہ ودا اوں بھا لائی ہے۔ تے ولا اے ڳالھ ہے جو چاچی ایویں سمجھ ڈھولی جیڑھے بھا لائی ہے، پولیس اوکوں پکڑ ڳئی ہے، گرفتار کیتی پئی ہے۔ تے اوندے نال نال کوئی لوگ آہدے پئن جو چھوڑ ݙیو چاچی ڈھولی کوں، کوئی آہدن نہ چھوڑو، ایں جنگل کوں بھا لائی ہے، نقصان کیتس، جنگل دے وچ جانور ہن، او ہی سڑ ڳئن، نقصان تھئے ٻہوں وݙا۔ نقصان تھیا ہوسی، اے ہی من گھندے ہیں۔ اچھا، نال نال ول میں اے آہداں، ایں ولاگ دی اے سٹوری ہے، اے ایں بݨاوݨا پئے ڳئے ولاگ جو سݨیم چاچی ڈھولی اے حال حوال ایں کم کیتے، جنگل کوں بھا لائی اس کشے، تاں ولاگ اساں سٹارٹ کیتے۔ چلو اساں ہے کہ اساں ایں ولاگ اچ حصہ رلا گھنوں، چلو ولاگ ہی بݨ ویندے تے ایویں سمجھ ڳالھ حصہ ہی ساݙا ہی رل ویندے۔ تے میں تے ایویں آہداں، تساں دوستو کمنٹ اچ اپݨی رائے ݙسیسو جو کیا حال ہے، کیویں نہ۔ میں تے ایویں آہداں چاچی ڈھولی کوں پولیس جیویں پکڑی پئی ہے، چھوڑے نہ۔ او کیوں تہاکوں ݙسینداں۔ ولا ویسے وی اے میں نال نال سݨدا، ویسے وی ہݨ آبادیاں تھی چکین تے اور شہر بݨ ڳئن، شہر دی وجہ کہ خبر آلودی رہندی ہے تے ٹریفکاں جام ہوندن تے ولا ایویں سمجھ بر رہ کائنی ڳیا تے لوگیں دیاں وستیاں بݨ چکن، جنگل ٻہوں ہی کٹی چکن، جنگل دے جانور ہی ٻہوں کم تھی چکن، جنگل ہی نہیں رہ ڳئے جیویں اڳے ہوندے ہن۔ تے ولا کوئی مانا کوئی جنگل پیا ہا تاں اوں چاچی ڈھولی ونڄ تے اوکوں بھا لا ݙتی ہے۔ او ایں ڳالھوں آہدے ہیں بیلی چاچی ڈھولی کوں حالی نہ چھوڑو، ایں کنے حساب کتاب گھنو، کت واسطے تاں جنگل کوں بھا لائی ہے، کت واسطے تاں بھا نہیں لائی۔ آخر جنگل جانور ہن، او سڑ ڳئے تے نہیں۔ آخر کیونکہ او جانور ہن، ایویں سمجھ دنیا دا حصہ ہے۔ او اصل ایں نہ چھوڑے، کیونکہ جنگل کوں جو بھا لائی اس، جانور سڑ ڳئن، آخر اوہی جیندا جی ہن جنگل جانور، تے او سڑ گھتن سی۔ ای میں آہداں انہیں دا حساب کتاب تے ݙیوے، کت واسطے بھا لائی اس۔ چلو ٹک ٹاک تساں بݨیندے ہو، کھل بݨاؤ، کھل کھیݙو، ٹک ٹاک بݨاوݨ دی مناہی کائنی، لیکن نقصان تے نہ کرو، آخر ٹک ٹاک جو بݨیندے وے۔ دوستو، ٻانہہ تھک ڳئی ہے موبائل پکڑے ساݙی۔ اچھا دوستو، اے ولاگ ہا کجھ اس طرح سٹوری تے۔ امید کریندے ہیں تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی، ولاگ چنڳا لڳا ہوسی۔ ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، جیڑھا بیل آئیکن والا بٹن ہوندا نی، اوکوں پٹ کے بھکا سٹیسو۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔